ومرحبا بكم في أكبر بازار لكاين في وسط آسيا، تشارسوم قم بازار لكاين في أوزباكستان. شوفها في وسط آسيا. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. إلا كنت باغي تجي لأوزباكستان، الصراحة واحد الحاجة اللي ما عجبتنيش بزاف، فهنا الناس يعني خصوصا الناس ديال صحاب الطاكسي ما كيحترموش الوقت. فكنت في سمرقند في بخارى كنت ديما كناخذ الطاكسي، فهمتي، كنت ديما كندير معاهم الموعد، فديما كيجيو ساعة روطة. دابا راني واخد سميتو واحد النمرة من هنا من واحد الطاكسي اللي هنا في طاشكنت، قلت له جي عندي مع 8 مع 9، ودابا راني كنساين فيه تقريبا شي ساعة، والله إلا شي ساعة. شوفها دابا العشرة. إلا كنت باغي تجي لهنا وعندك شي موعد ولا شي بلاصة، فديما مثلا عندك شي موعد في 8 فقول له جي عندك في 7 ولا 6 ونص، فأنا ما كيحترموش الوقت الصراحة. هذا الشيء اللي ما عجبنيش في أوزباكستان، ما كيحترموش الوقت. دابا قال لي راه هو هنا ولكن ما نعرف فين راه هو. شو هو هو جا هو. 9:30. One hour I was waiting of you, brother. No. I can say it. No problem, brother. ما كيحترموش الوقت هنا. السلام عليكم, brother. Say السلام عليكم. No. Yes, brother. Lot of traffic in Dubai, brother? No, in Dubai traffic. This is the morning traffic. Okay. Maybe in the big truck, no going in the morning. Okay. واحد المشكل اللي كاين هنا في الأغلبية ديالهم ما كيهضروش سميتو. How is English here in Tashkent, brother? English? Lot of people talk English or not? English in teacher in school. No, I mean the people here. People? They speaking. They talk English. No, speak English. Only Russia on Uzbek. Only Russia Uzbek. Yeah. غالبا ديالهم كيهضروا. Two language. هنا كاين هذا البازار اللي مشهور بهذه القبة، فهو مصوب بهذا السيستم حيت كاين واحد السبب. حيت هنا ملي كيكون الحال سخون فمصوبين هنا بحال واحد القبة باش الناس اللي خدامين الداخل ولا دوك الناس اللي باغيين يشريو شي حاجه منين يدخلوا للسوق فيكون السوق مبرد. توريا اي السلام عليكم. السلام عليكم براذر. From Morocco. Morocco. Yes. مراكش. You know Morocco? Footballist. السلام عليكم. Welcome to Uzbekistan. Number 1 Uzbekistan spice. Number 1. For pilaf. Is this miasa, shashlik, kebab? Kebab. Barne shitas. Kanski zira. Dela plov. Dela kebab. Hada kidiru el kebab. Oh. Very good. Very good. Number 1. Number 1 in Uzbekistan. What is this? Uzbekistan number 1 tea. Which tea is this, brother? Blue tea. Samarkand. How much? Hello. How much, brother? 100 gram, 25,000 soup. 100 gram? Yes. 25,000 soup. What is it? Green tea. Green tea. Yes. This is 100 gram, 45,000 soup. Is Uzbekistan. What is this? Karkade, zira choy, kiwi, mango, see, yablika, хороший чай. What is apelsino? Попробуй. Good. What is that, brother? This is meva. Meva. No more stupid way, da? Meva. Вишни meva.
Vishni. Vishni. Na chai kharoshi, sakhir, davlena. That's good. Wahlo, wallahi el ahlo bzaf. Wow, wow. What is this? Samarkand tea. Saffron, cardamom, besmetli, chibres. Mountain tea. Yeah, this one is good. هذا هو اتاي اللي معروف اوزباكستان ماونتن تي اتاي ديال الجبل ما قلت لكم منين جيت لهنا لقيت مشاكل بزاف هما كيشربوا غير اتاي وانا من الناس اللي كيشربوا القهوه راكم عارفين منين جيت لهنا ما عندهمش القهوه اغلبيه ديال الاوتيلات اللي كنت في سمرقند فهما كانوا ما كانتش عندهم القهوه كانت عندهم غير اتاي ماونتن تي براذر وات از سافرون كاردامون imbir, ginger, nişayet molot. Special. Gördü bunu hala. Bunu gördü mü? Usta Jordan gelen, Kör Jordan gelmiyor mu? Aşı verir bir çay. Number one. This? Ha, number one. Yarım kilo. Brother, I will go in the market. And then I come back, okay? Okay. What's that bonus? Probably good. It's a shashli, kebab, soupy. Ah, this is mix. واحد العطريه مخصصه لسميتو الكباب. اللي ما عارف شاشليك فشاشليك بحال حنا عندنا في سميتو في المغرب. شاشليك هو كباب معروف في روسيا يعني الدول ديال اللي تابعين روسيا بحال اوزباكستان، كازاخستان. How much is زفران brother؟ ما زفران Yes. 50,000 سوم. 50,000 سوم. 50,000 سوم. Uzbekistan, Samarkand saffron. What is this Iran? But this saffron is original. How much did you say? 50. 50,000 سوم. 50,000 سوم. دابا غنشوف شحال الزعفران داير is original. Original. Wait, wait, wait. Wait, wait. I will look. Namamu? Zafron, saffron. Samarkand saffron. Ben 600. Is original? Original, original, original. What is this? Iran, is this Samarkand? Look, look, take look. قال كاس سيدي هذا زعفران حقيقي، شنو بالكم الخوت؟ أنا ما عارفش. زعما هذا زعفران حقيقي داير 3 الأورو. How many gram brother? 5 gram. 8 gram شنو كاتش هذاك؟ 5 gram. 8 gram. What is this? Saffron chai. هذا الزعفران باتاي ميكس شاي ميكس شاي زابو قناه زابو فيري جود اوكي تشو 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 100 100 اي نو اي ويل لوك اي ويل جو اند ذن اي ويل كوم اوكي هو بغى يزرب عليا وين نايم الا نتي اون مان دير مرزق عزيز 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 بك يا شباب يو نو هاك بعد السوق ديال هذا البازار اللي كان هنا مقسم فهنا مثلا هنا كيبيعوا الخضار والعطريه والداخل كيبيعوا ثاني بزاف ديال الاشياء الخوت غير واحد الحاجه اللي ناقصه هنا هو يكون واحد البراح هاد الدواء ديال البرغوت هاد الدواء ديال القميله هاد الدواء ديال ما عرف شنو هو اللي ناقص هنا هو دوك العشابه اللي كيغوتوا السلام عليكم هاو ماتش براذر 24 24 وات 34 And this one, brother? This is the bull meat. Hey, chef, big chef. How much? 65,000. 65 سوم. اشحمة ديال الغلمي. خمسة وخمسين سوم 55,000 سوم سمك صفران
Original. Original. Iran. Iran. How much? Yeah. How much? How much? The so. Yeah, how much? 100,000. 100,000. هذا هو جهدي عليكم ما كيعرفوش اللونجلي. نقول له هاو ماتش كيقول لي استراتيجيك، ما عرفش شنو هي استراتيجيك. السلام عليكم. هذه هي الشطابة ديال أوزبكستان. ساي سلام، سلام براذر. اي فروم؟ ماروكو. ماروكو. يو نو مراكش؟ يس اي نو. يو نو ماروكو؟ وات دو يو نو اباوت ماروكو؟ اشرف حكيمي، حكيم زيش. كما قلت لكم. السلام عليكم ماروكو. السلام عليكم. هو كيعرف المغرب عن طريق كرة القدم. حكيمي. I know about Morocco. Yes. Morocco is very good country. What do you know about Morocco? Football players. Best Morocco has a lot of best football players. For example, Ashraf Hakimi, Hakim Ziyech, and Ibrahim Diaz. Ibrahim Diaz, yeah, yeah. So. It's local people make it, you know, it's very cheap. So how much is one? How much? He's taking it for how much? 100,000 sum. 100,000 sum. And dollar approximately $8 or $9. $9? Yeah. But it's traditional things here. It's traditional baskets. And this? This is broom. هذه هي الشطابة ديالهم. So how much is this one, brother? How much? $2. $2. Yes, all those things. It's yes. Special Uzbek. Yeah. طبعا نجربوا بولو سلطان. Thank you, brother. حامد. It's from Uzbekistan, this one. It's from, yes, it's local fruit. صراحة حامض بزاف ولكن هادشي باش معروفة أوزبكستان. السلام عليكم. حب الملوك هو اللي كاين بزاف هنا. شوف هاو ماتش كيلو فور 1 كيلو؟ 5000 سوم. دولار؟ 4 دولار. 4 دولار الكيلو ديال حب الملوك. 4 دولار. السلام عليكم. اللي معروفه بهم ايضا اوزباكستان هو هذا الكيزه. كيزه بالالمانيه. This is milk cylinder. Milk cylinder. Milk cylinder. ده مصنوع من الحليب. Which milk? كورت. نيم كورت. راني سبق جربتها في واحد السوق الصراحة ما عجبتنيش. هذا شي. I know brother. قال لي خصني نجربها. What you? Salt. معروفة بها أوزبكستان. صراحة أنا ما عجبتنيش ما نكذبش عليكم، ولكن تقدر أنت تعجبك ولا أنت تعجبك. ففيها بزاف ديال الأنواع. شوف بحال هكا، بحال هكا بالحر بالحر ولا بهذا الشيء. أي نو بالألمانية تيقولوا لها غيغويشات، يعني مبخرة بالخشب. اسمي ديالها كورت. سلام برادر. سلام. السلام عليكم. You have do you speak English? No. Do you speak Russian?
I don't speak Russia. ما قلت لكم اللي جيت لهنا الأغلب ديالهم كيهضروا الروسية. شو ده عنده واحد ألوان مختلفة بزاف. This is fruit cylinder. ايه سايمة نجربوها هذي. بسم الله. What is inside, brother? Fruit. Just maybe in the maybe strawberry, maybe cherry. Banana. Yeah. This one banana? Yeah. Chocolate. This yellow chocolate. Yellow banana. هذا كيز ويذ بالبنان بالشوكولات وهذيك الخوت بالبنان تشيري ايه سابيري ذس اتس اول سبيشال اوزبكستان سبيشال وات از نيم ذس از وراكي ناز ماذرز نيم از وراكي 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 اسمي ديال وات از انسايد تشيز نو نو تشيز ذس از ان ذا هذا الخبز اول بريد بحال الشفنج عندنا سومالاك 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 هذا السميه ديالو سومالاك يو تراي براذر يو تراي ناو يو ناو ناو يو تراي اللي خصني نجرب Like caramel. Caramel. Like caramel. No sugar. No sugar. No sugar. Yeah. Ma fish score. Vitamins. Feel vitamins. 24 hours is cooking. But what is inside? What is inside? Oil. Oil. Yes. Zeyt. بغداد شنو بحال الكراميل لايك كراميل يو نو كراميل كراميل اوكسيد نو سوغر وما فيهش سكر وحلو هل يزن فيتامين نو فيتامين نو فيتامين فول فول فيري مستكا از فروم هير مستكا فروم ذس هالخان ذس ذس سومالك I will take and make a video like this. Very good. What's his name? Bugursaki. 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 Saiki. Bugursaki. Right away. It's good. No sugar. No sugar. ما فيش سكر وحلو. But what is honey? Honey? No honey. Вот Russian. I am Russian. You are Russia. Russia. Знаете русский язык? Mm-mm. No. قلت لي واش كنهضر سميتو روسيا انا ما كنهضرش الروسيه اي ام اوزبيكيش اويل فقط الزيت واحد واحد الفلاور ميكي بارو فلور الورد شيش رايت رايت ان فلور ان اويل اويل خدوي اندز اندز الخامه فيتامين اندز ده اون ابيسنيت Okay, thank you. This is Saudi Arabia. From what? From which country? Palestine. The German Palestine. Yes. This Al Madina. From Al Madina. This is Al Madina. I will take this one. What? No, not 1 kilo.
لخديت 1 كيلو غيتزاد عليها الوزن 100 غرام يس 100 غرام And how much? And how much? 1 kilo. Yes. 2014. 2014. 2000. Yes. $220. And $20. $20. So the. $4,000 per kilo. Uzbekistan is famous for its sugar. Special. نافات نافات هي دايره بحال المصاصه حلوى نا حلوى اتس اولسو ان تركيا حلوى كاينه حتى في تركيا This is invading day in going in the girl's home هذه مثلا ملي كتكون شي وحده معرسه فهذه كتديها للدار الدار الجديده ديالها الدار ديال الراجل And you are married, brother? Huh? You are married? Yeah. I'm you? Married, you are married? Married. Oh, then you did you pay this one? Yeah. How much is this one? Maybe $40. Yeah. شوف كما قلت لكم هذا البازار منظم بزاف. هنا عاوتاني كتلقى واحد بحال واحد سميتو واحد البلاصه اللي كيبيعوا فيها فقط الخبز هذا هو الخبز ديال اوزبكستان واش نيم اوف ذيس وان براذر يانغوف دريسكاري يا دريسكاري ان وان ذيس وان هير ذيس باتر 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 ان هاو ماتش ايش بول وساكس $1 $18,000 should take. Good. It's good, pretty. And this one here is name? His name is Kulcha. Kulcha. Kulcha, yeah. And I wish could hear Kulcha. اللي هم الخبز الصراحة واعر بزاف والله إلا واعر فديريكت قدام فين كيبيعوا الخبز هنا كاين الفرن كيطيبوا الخبز واسخون ديريكت من الفرن طاشكين الخبز ديال طاشكين شوف من داخل ارطاب شوف حتى القرام ستينس مزيح القرام والله الا حتى هو هنا ما كيخافش عاود ثاني واحد البلاصه فين كيبيعوا فقط اللحم الكبده How much كيلو؟ $10 كيلو كيحسبوا لها $10 يعني 100 درهم
$1,200 kilosu. Bugün şimdi de, ya mallar gözet. لك يبيعوا اللحم والزبدة. اسمو سلمان. الحمد لله. السلام عليكم. وعليكم السلام. صابر. صابر. الحمد لله. سبيك عربيك. سبيك عربيك. ليت العربيك. نعم نو عربي. نو أوزبك. نعم. إنجليش. إنجليش. روسكي يزيك إزناي. روسكي. Русский, знаешь русский язык? No, русский. No, no, русский. Я знаю за тот. Я русский язык знаю. No, русский, no. Арабский, no. Казахский знаю. French, France, France, French, French. Dutch, Deutsch, Germany, and English. An Arab, on Berber. Tamazia. Все, Сабер. Yes. Сабер, nice to meet you, Сабер. Сабер. Рахмат. Сабер. Рахмат Сабер. Рахмат. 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 Салам. Fresh. Fresh. السن ها هالكرعين. Ask him how much, brother. Oya, nispir kine. Allah oya nispir oya. How much? Dollar? Dollar, maybe in the $2.08. $2 for 1 kilo. $2.08. For one, for one. One kilo. الكيلو كيحسبوا له تقريبا $3. $4 $4.50. Dollar ons, الكيلو. كبدا هذا ديال الفرس حتى هذا حتى هذا القديد ديال الفرس السلام عليكم سلام برادر how are you شوف الشكل ديال هذا البازار لداخل مدور بحال شي قاعة والفوق كاينة القبة ومفتوحة السبب علاش بحال باش يخلقوا واحد بحال واحد السيستيم ديال الكليما كما كنقولوا بالالمانية كليما يعني باش يبردوا على الناس اللي خدامين هنا واغلبيه ديال المحلات اللي تشوفوا اغلبيه ديال الاشياء اللي كيبيعوا هنا هي اللحم وشت واحد البلاصه كيبيعوا فيها الزبده عليكم ايوا السلام عليكم وين ار يو فروم عرب اوزبك اوزبك انجلش انجلش يو سبيك انجلش اوزبك اوزبك تاشكنت تاشكنت نو انجلش بخارا سبيجه سمرقند توجيس يس يس السلام عليكم السلام عليكم برادر السلام تركيا فرانسيس مراكش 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 وما الا جيتي لهنا ما تقولهمش المغرب هما كيعرفوش المغرب اغلبيه ديالهم ما كيعرفوش المغرب كيعرفوا مراكش وحكيمي اشرف حكيمي هو عارف عاوتاني اشرف حكيم زياش حكيم زياش حكيم زياش ابراهيم دياس مراكش كود رحمات هي شكرا الله
فهمتي. هذا هو النوا ديال اوزباكستان، عنده واحد المذاق واعر بزاف الصراحه. كان اي تراي وان هذا في اوزباكستان، عنده واحد المذاق اللي واعر بزاف. طبيعي واعر بزاف الصراحه، والله الا واعر. بادام بادام نوت ترانسليتين ذيس بادام بادام اسك هيم اي وود لايك تو تيك 100 جرام 100 جرام يعني هاو ماتش هاو ماتش كيلو هاو ماتش 1000 1 كيلو تقريبا دولار. هذا اول واحد اللي شتو كيهضر العربيه، اوزبك من اوزبكستان، قرا هو في سميتو في جامعه الازهر في مصر. يوز انت ذهبت الى مصر؟ الى مصر نعم، 8 سنوات درست في جامعه الازهر. في جامعه الازهر نعم. سبق لك وزرت المغرب؟ نعم ان شاء الله. زرته؟ هل سبق لك؟ ما زرت تخرجت كلية الدعوة يعني. ماذا درست في جامعة الأزهر؟ في القرآن حديث. دابا غناخذ سميتو أتاي ديال أوزباكستان، إلا جيتو لهنا نصيحة فديما خذوا ديما جربوا هذا أتاي، هذا واعر بزاف. السمية ديالو ماونتن تي، الشاي الأخضر. بلاك تي هما شنا؟ سيم براذر سيم. هذا بالألمانية شوارتي وهذاك غرونتي الشاي الأخضر.